السلام عليكم ومرحبا بكم في مطبخ ميدوشا. ان شاء الله تكونوا كامل بخير. اليوم رايحه ندير معكم وصفه لي مادلين، الحلوه هذه اللي يحبوها الاولاد في الكوتي بما انه الدخول المدرسي قرب. نديرها معكم اليوم ان شاء الله تعجبكم، ونمر على بركه الله المقادير والتحضير. بالنسبه للمقادير عندي 125 غرام سكر عادي، سكر حبيبات، 125 غرام دو سكر سمول، كيس سكر فانيلا، ان ساشي سكر فانيي، 125 غرام فرينة، 125 غرام دو فارين، 5 غرام دو ليفير شيميك، 5 غرامات خميرة الحلويات، 125 غرام دو بور فوندو، 125 غرام 125 مليلتر زبدة ذايبة، وعندي زوج بيضات وصفار بيضة ومبشور ليمون و30 مليلتر حليب، 30 مليلتر دويل. Donc 2 œufs et un jaune d'œuf, zeste de citron et 30 ml de lait. هنا نبدا نكسر البيض، ندير زوج بيضات كاملين، 2 زونتي et un jaune d'œuf. Donc هنا ونزيد سكر فانيلا وسكر العادي، جاجوت لو sucre vanillé et le sucre semoule ونخلطهم مليح مليح. فوالا دونك نجيب هنا خلاط كهربائي وتقدروا تخلطوا بالخلاط اليدوي. دونك je mélange bien، يعني حركتهم هنا مليح حتى نبيض خليط. Ça devient mousseux. Je rajoute le sel, une bonne pincée de sel، رشة ملح مليحة وزيت دو سيترون ولا مبشور ليمون والحليب لو لي 30 مليلتر، يعني 30 مليلتر، واحد زوج معالق كبار هكذاك. وهنا نزيد الفارينة والخميرة، j'ajoute la farine et la levure. وتلقاو المقادير تاع الوصفة تحت في صندوق الوصف. Donc les ingrédients elles sont toujours dans la barre d'infos en dessous de la vidéo. هكذا نخلط ثاني الفارينة والخميرة، ما تخلطوش بزاف باش ما يخرجش الخميرة هذيك، ما تخرجش. Je racle les côtés avec la maryse et j'ajoute le beurre tout doucement. الزبدة الذايبة دايما نخليوها هي الاخرى في الحلوى هذه. donc j'ajoute le beurre à la fin. ما تزيدوش هذاك الحليب اللي في اللي حدر في القاع. donc il faut pas ajouter le lait qui est au fond. فوالا هكذا، ونحتفظ بالخليط هذا على الاقل ساعتين في الثلاجة. donc au moins je laisse ce mélange au moins 2 heures au frigo. وانا بما انه يعني راه الليل، راهي 8 تاع الليل، نخليه الليل كامل. donc comme il commence à faire nuit là, c'est 8 heures le soir, je le laisse toute la nuit au frigo. donc خليه الليل كامل. وهاني درتو فيه بوش، تقدروا تخليوه في اي حاجه، يعني غطيوه برك. donc la poche ما تثقبوهاش، خليوها c'est-à-dire il faut pas percer la poche, il faut la laisser comme ça parce que je vais le laisser toute la nuit. donc je le mets au frigo tranquille et demain matin je vous montrerai la cuisson. Voilà, on est le lendemain matin. Bonjour tout le monde. donc هنا j'ai la plaque تاع المادلين اللي نطيب فيها المادلين. moi je mets une plaque en métal, je préfère parce que le silicone ça fait pas cuire bien comme il faut. donc الأحسن طيبوه في مول تاع حديد باش يطيب لكم مليح من تحت ومن فوق، يجي يحمر لكم من تحت ومن فوق. donc هنا نثقب لا بوش و جو رامبلي لي كوكي تاع البلاط ولا لا بلاك تاعي تاع هكذا. نعمر لا بلاك تاعي ولا لي كوكي تاع المادلين هكذا، ما نعمرهمش بزاف، وندخلهم في فرن اللي سخنته على 220 درجة. مع ندخلهم نحضر 180 ونخليها طيب. زعما العجينه بارده والفرن حامي، يديروا هذيك لابوس هذاك البنبوله في النص تخرج من البروده تاع العجينه والسخانه تاع الفرن. donc le four je l'ai préchauffé à 220 et dès que j'ai mis les madeleines je l'ai baissé à 180 12 minutes. donc هاكم تشوفوا النتيجه، فوالا كما راكم تشوفوا ça cuit bien et c'est très ça sent le citron. نتمنى ان شاء الله تعجبكم الوصفه وش هي طيبه، والسلام عليكم ورحمه الله وبركاته.